بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ گزارش کریساں کہ چینل کوں سبسکرائب نہیں وی کیتا تے سبسکرائب کر گھنو۔ بشیر غمخوار صاحب دی مسدس دے شعر ہے کہ کر نہ کر ݙر مگر اوندی پکڑ کنوں، کیوں جو آواز اللہ دی لاٹھی دی نہیں۔ چلو لاٹھی وی کاٹھی دی ہووے توڑے، جیڑھی کاٹھی ہے اک یا وݨاٹھی دی نہیں۔ اللہ تعالیٰ دی ہک صفت ہے بے نیاز، اللہ الصمد۔ تہاݙی خوشی برباد تھیندی پئی ہے۔ دھیریں پیو کنے نکھڑدیاں پئن، بھرا بھرا کنوں نکھڑدا پئے، سہاڳݨ بیوہ تھیندی پئی ہے۔ او بے نیاز ہے انہیں چیزیں کنے۔ میں ڳالھ کریندا پیاں ضلع رحیم یار خان دی تحصیل صادق آباد دی، جیندی ہک دریائی یونین کونسل ہے ماچکا۔ اتھاں اڄ ہک شادی ہئی۔ بارات ٻیڑیں دے اتے دریائے سندھ کوں عبور کرݨا ہا، پرو ونڄ کے پرناوݨا ہا گھوٹ کوں۔ کشتیں دے اتے سوار، ہار سنگار کیتے ہوئے، نویں کپڑے پاتے ہوئے، تیاری، چہرے دے اتے خوشی، سہرے، ڳاوݨ، شوخیاں، شرارتاں کریندی ہوئی برات ٻیڑی دے وچ سوار تھی ڳئی۔ جیڑھے ویلے گہرے پاݨی اچ ٻیڑی ڳئی ہے، تھوڑے جیہے سفر دے بعد اونکوں حادثہ پیش آ ڳئے۔ پچھے چیخ و پکار ہئی، دھاڑ دھاڑ ہئی، زاری ہئی، فریاد ہئی، آہ و فغاں ہئی۔ 100 دے قریب کشتی دے وچ براتی سوار ہن۔ ٻیاں وی کشتیاں نال ہن، انہیں دے وی کجھ بندے پاݨی دے وچ اترین۔ اطلاع ہے کہ کوئی 50 دے قریب براتی گم ہن، جیندے وچوں پاک آرمی، ریسکیو 112 اور مقامی لوگیں دی محنت دے نال 23 لاشاں کڈھ گھدیاں ڳئن دریا دے وچوں، جیندے وچوں نو دا اجتماعی نماز جنازہ وی ادا کر ݙتا ڳئے۔ کݙے ڳئی خوشی؟ کݙے ڳئی کوئی چیز؟ اللہ تعالیٰ دی ذات کنوں توبہ ہے، زاری ہے، اللہ تعالیٰ اینجھے سانحے کہیں دے اتے نافذ نہ کرے۔ ولا میں اکثر آہدا رہنداں، ایسے مواقع دے اتے کوئی غم یا صدمہ آوے، او تا حیات بھلا نہیں سڳدا آدمی۔ جیڑھے براتی بچ ڳئن، زندہ رہ ڳئن، اللہ انہاں دے اتے تھورا لائے۔ کہیں ویلے کہیں دی کوئی برات ݙیکھسن، انہیں دے اکھیں دے اڳوں اے منظر آ ویسی، اے چیخ و پکار آ ویسی اور سارے پیارے یاد آ ویسن۔ میں دعا کریساں کہ اللہ تعالیٰ مر ونڄݨ والے کوں جنت اچ اعلیٰ مقام عطا کرے، جیڑھے وارثین ہن انہیں کوں صبر جمیل عطا کرے۔ سلام پیش کریساں پاک آرمی دے نوجوانیں کوں، مقامی لوگیں کوں، ریسکیو 112 دے غوطہ خوریں کوں، جنہیں مسلسل محنت کر کے لوگیں کوں انہیں دیاں پیاریں دیاں لاشاں ڳول ݙتیاں۔ اور دعا منگساں کہ اللہ ہر مسلمان کوں ایسے عظیم سانحات کنے نجات عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے واسطے آسانیاں پیدا کرے، آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق عطا فرماوے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔